اسمك. الشعبية الفريق سعيد شنقريحة يدعو مسا مسا كنا ذاك غادي تولي الاوناكي زول في الاول نصف يسوان سهيله مينوث تذينت مازال غير ولي اكو دين نفقاو غير وكنا نوغل سنر اسرتي لان ذا مينوث اساكي نوغل غار تمثال قدري مناكي وخورن وذي مو يسماني منسن العصابة ما تشفى اسمي ديكر وموسوياكي يعني اجرا ولي ودي ثمورتن الجزائر قايد صلاح ياكل جماعة زغماتي ياكل وياض بوين حداد بوين كونيناف بوين سعيد بوين أطاسي بوين الحفص بوين طحكوت ويحيى سلال أطاسي سن نند نناغد وكيد العصابة من بعد يفغ تبون هناك كما عدا الرئيس يدري من كاثني دراغ زري غندلان وزري غنمشي ثني دراغ 3 سنين يا الرئيس مازالوا دوغلنا راه يدري من مكل تكلت قارن دا ثاينا نخدم ثني دنار الساقي فغندي جرنا دي ثمورت الجزائر شيران لي زارتيكل ما يعني ميم لا بياس تهضرت إمي نجموع انكارو يقلان جير إن غلافن صلي ظلي نان دي واكن نخدم نيون القانون ذا مينوث مش راه ترى ندري مناكي مش راه تكسن يعني الفساد قلان دي ثمورت وين يعني تدريمث لا كوربسيون قلان دي الجزائر. Donc نندهت نروح كان نمسفهم دير كازنا كي كورناك يعني الجزائر c'est des milliers de milliards dollars اتشان لعيب هذاكي ديري projets روح كان كاكي donc نمسفهم à l'amiable امشي راه مسفهم من باكرسن ادرن اذريمن وياض قارن دما كنا مسفهيماكي ذواكي اللي مشمل إفغان دينينا شحال من الشهور ياكي إوا كنا مسفهم من باكرسن فوق الشعب شعب امزيان شعب رقاقني قارن يتساوين مكل على الحبس يدستفن كل صباح les convocations. Donc voilà نوغال غير تمثال تاكي وقبل نعدي غير تمثال تاكي هات الا الخبر ذا جديد تورا كان كاكي تبون يخدم donc الحكومة ثماينو تاجدت يروح نشري نغلاف نوغال ندوياض يروح وين الداخلية بالجود يغال دقوم مضيقيس ابراهيم مراد يروح بالبوزيد الصحة يغال دقوم مضيقيس عبد الحق سيحي وياض من بعد ادفن اشحال اتصيك قيم من مدخان سن وياض في الدرن كان مدخان نخدم من بوغيرسن ما تشفهم تبوني ند الحكومة ياكي فيها وعليها شحال وياكي بصح قوالني les articles justement سمانه ثاكي تنقول قارنا ما كان اوري ساعة même pas le pouvoir وكنا يبدل الحكومة اثين يتوشيت اساكي. Donc هاد نوغال كنت غير تمثال تاكي داغن إوا كنا نعدي تمثالاكي بلا العضيله عندي خصني نفكاو لنا مس في العيد جامعر مع ناس دي السرتي تقدر نداكي ديال البلاطو في العيد زول فلك العسلم. زول فلك الحسين تنميرت في العرض ياكي سنين غزول يجزائريين ندملان زول ودي تبع المغاربية لو انا كينيا. يعطيك الصحة مرحبا شي ثمورت الجزائر هذه اللي ماس مقران ايت ميمون ذا مستان avocat ذا مغناس ولا انت يتزال في زرفان بومذان ايت ميمون ازول فلاك العسلامة. ازول حسين ازول ودي المغاربية ازول ونفكين الحرمة السلامة مرة تنسقى اين من سنة وين c'est avec plaisir que nous retrouvons la chaîne المغرب. تنميرت مس ايت ميمون ادوغان نورك سؤال l'équipe technique parce que الصوت شوية كان اذي لي مس ارزقي مامارت ذا مغناس دي السرتيث ذا نغمس ذا مازال دي بويضرا ايدنا في العيد الجامع لم الشمل نبويد فلاس شهور نهضر في لم الشملاكي دفغني المزيان دفغني محباس نار تصق فرحان وياض ذا وياض نتسعينات ذا فرحان تيواشولين نسند دفغني ركز نسيد حفص ولا شاشماي ثورة إيفان شي طوح كمان بدا شوت لم الشمس قسمي دفا خالد راسا ثورة ثين نند بلي ذي ذري من ذي الشملاكي تاع نوهاتي ذري مناكي امشي يعني دوفيض الخبر ماكي. هناك يعني الخبار ثوك دي تسن صغور اذابو ياكيني امس بطلي ونكيني ارغوري وساعد شد طونك تساوي لنا الحاجة كسعان يعني un point positif يعني الايجابية يعني الهان يوكذوذ الخبار هو هذه هو parce que مريم تصحي دري من دري من دوغال على جن الى قد دوغالنا الخزينة ندولا ايه ثورا دري من كيني ما كاد النظام والثنيط لو كان دوغالن parce que كوني نزار دري من قلت سوغالنا راه يدري من كي قلت سوغالنا راه pour la simple raison الامذا نكيني ادقارنا كارنتنا الحباس صافي comme دقسا ياكي زعما راه قريب 3 سنين ياكيني يكشمني مذا قال الحباس زعما سمانه سن العصابة وكذا كيثني رانا الحباس لا ندير العصابة ني تمزواروث ما نولي le chef d'État كي قلنا نساكيني عبد المجيد تبون انه غالا العصابة تمزوارو ثاو كسمي غير انا الحبس مؤمن خليفة ال dossier خليفة ثنغلقنت إذري من خليفة وديك شمناره عبد المجيد تبون كيني نزرات باللي لا يذس نزرات des photos يذس نزرا باللي لان des dossiers lourds يقلا تبون كيني impliqué ونا سيدي سعيد impliqué اكن ملان مذ ويحيى غيتو alors لان ويكذا يحكي من ساكيني لان ذي العصابة كي مسمن العصابة ثورا ساكينو ثني chaque fois اذ يلي وكذو ذي يروح حد يحرك داوينا un sujet خدمنا des sujets médiatisés لي شانا نسن يسعانا كي ذي الجزائر او فانا ربي لو كان لي شانا كيني قلان ديال الجزائر خدمت au moins ايا 50% كوينا كتخدم ما كيكونوا اذا كيني تاوين كانوا موا الحق. يعني وتسفانين راه خسارين اكني لا قتاوين ديال الحق تفدادنا وكذوذ تروحوا نسقسينا كذوذ ذا شي قلان ذا شي توالين توالي وكذوذ لو كان les chaînes اكيني mais le problème les chaînes اكيني ديال الجزائر ذا شي خدمت ميدي يندق تبون هذا عنون تبون ميدي يندق tel ministre نا tel ministre العصابة يجي قلان ساكيني خدمن يعني تسومبليفين الشغل باش كني اكذوذ الجزائر داوين ال sujet ذا جديد انوث هكا 2 3 mois شهرين 3 شهور 4 شهور 5 شهور انا نهضر في ال sujet ني هكذا الجزائر هذا هضر في ال sujet ني باش نتسوم باش نوض كنا نتسو هذا فوياكي ذا شي خدم الساكيني ونتسو les détenus المحلات نتسو les détenus ياكيني. نتسا تصيدي قارن داغ justement اللي من ماكي بغانا نخدم هذا من كش ملاقي نسن اد سدون justement كراسن المزينه. les détenus ثورا لو كان les détenus ياكيني باش ثني تسدون مرا يوض ال chef d'État ياكيني c'est un travail déjà ذا الخدمة اي معنى la justice راهي ديسيدين في لاسن ماذا les détenus d'opinion خاطين. Le président زرا مشيت la justice ورنا. Non, هاك تقرا مرويك سدو c'est que tellement ولاش la justice خاطر normalement الشغل la justice le chef d'État ياكيني مار plusieurs fois واحد مرتين ثلاثة فردان تيدينا دي la télé اني دي الجزائر ولاش سجناء الراي ام كل سجناء الراي puisque ولاش سجناء الراي les journalistes لو كان خدم الخدمة نسن السنين يا سيد الرئيس puisque حسبت انه الرئيس يا سيد الرئيس في كارد شي ميكشمنا الحبس puisque ماشي سجناء الراي mais كشمنا الحبس في الراي نسن. انت يند parce que شتمن parce que رقمن وسينا هضرن اش دينا يعني رقمن الجيش توضن الجيش توضن الدولة رموز الدوله. وقلنا الجيش نان دايني لأن ما كاين الدولة مدنية ماشي عسكريه ذا العسكري كيحكم من الجزائر ما من تاع اساكيني اساكي مانوالي ال chef d'État ياكيني نزرات باللي les ordres نسيني قلحو ثورا نوغال الرقمه ياكيني كاين نكوني الدولة ديمقراطية يناتي نتا سوق موشيس إن حق ان نخدم يخدم تصريح juste تصريح يعني زمر تصرحض افين كيهوان par exemple juste تصرحض تخدم les manifestations تخدم les associations et tout تصريح alors que غلقن des associations, plusieurs associations ميكسن les agréments tout simplement parce que elles ont exprimé اين يضران اين لاند الجزائر نان داين لأن plus par exemple مثل رشيد نكاز يخدم une تصريح juste باش يخدم une manifestation رفدنت كوينتا الحبس حكمنا مثلا actuellement 6 سنين الحبس. Et pourtant تصريح ني يخدم الرئيس قسمك في la constitution, c'est l'article 52 52 ال président كي ويناثي دي la télé ناثي دي نتا ثورميدو ادنو غالا الرقمه ثاكي par exemple انواع يقرقمن نكرقمن ما كاينين تبون مزور تبون مزوار mais bien sûr تبون مزوار est-ce que يفوتي في الشعب ويفوتي في الشعب ذا النزارة même ذا دي فرنسا ثورة نوغال par exemple ذا كيني فرنسا انوالي l'opposition ذي les chaînes كيني françaises نكوني الجزائر les chaînes الجزائر تسوالين توالين تني الجزائريين ياكو quelques pays peut-être du Maghreb تيتوالين ساعات تيتوالين حاشا les Algériens نكوني ذا كيني par exemple ذا كيني فرنسا les chaînes كي françaises le monde entier سواليت il traite Macron de menteur قرنس ذاك الداف دي la télé le monde داك يسلب. ولكن هذا شو كيضر الناس ما كان يروح ماكرون justement الجزائر. وش نرى الحبس اسمي يروح الجزائر même ال problème كي l'Ukraine même ال problème les gilets jaunes ما راهو يمذان. justement الفساداكي قلنا ما دي l'information ما دي كل شيء يعني قلنا دي الدولة تمورتنا الجزائر زعما هذا كل شيء كتسي الفساد كل شيء الفساد قلنا تما ماشي كان دي من كيف غادي يدرن نزرا même تبون justement واش تقرض تبون مزور جابوه العسكر justement الى الفساد السياسي الى الفساد قلنا دسرتي الى الفساد قلنا وين عندنا les comportements قمذن الى الفساد قلنا اللي ثمتا الى الفساد قلنا اللي institutions مرة. donc انواع الفساد يبغى يزمرنا هذا الرجلين يعني. الساكيني زرض تلا يوث الحاجة زمرن تقعد الجزائر parce que الفساد كينيا هي قصد تطبيق القانون هذه un état de droit اين يضربوا مثلا مولاش un état de droit ولاش la justice اتوخر اتسيلي une justice indépendante ذي المحال. هذيك الفساد، parce que ساكي باش كاين غاد ناري دريمن déjà لا قد فذون هذيك السن الرشوه، هذيك السن ثينا التليفون وين في كاس marché ودي خاطر بالك وقبلك ويجي سي كنخدم تيفرانين عند الشعب يفوتين عند وكذا مثلا انت موزاكي الشعب. وكي هضرنا في دريمان، هضرنا في دريمان دارني دريمان déjà باش الدار اتقلب الدار دي دريمان الا قد تحفظ الساكي وكارضك دريمان الساكي ما كاك تهضر على وانا كاساكي قيروم 2022 ثوكارضك دريمان مازال يستلا le plus normalement du monde. تليفون اويني دري من خدمة كان les marchés كلشي يلحو امزيك. ثورا غاد نوغال le milieu كي par exemple اسرتي اين عندنا ما كاد اين عندنا تفرانين اذجن اكذوذ déjà غادي يفوتي باش ديال le président يبغى وكذوذ تاكي واحد. alors ما تكون ما تفذوذ سياكينيا الطرف كي كوماسي سياكيا اك المثل دا مشطوح ما تزرض. يقولوا لي بلي ولا راه dans une famille par exemple اقشيش ذا نويذ المثل ينس داخل الكخام par exemple نكيني ميل المثل ينس ذا نكيني ماذا قلنا نكيني سقار غير ميسكي ديف نكيني نتاكورا غيتو ام كي تبغي سيني غير مي نتاكورا راه ماذا قلنا كيني تاكورا ام كي تبغي سيني غير مي مسكي ديفا ماذا قلنا كيني سكي ديفا. c'est la même chose de l'État، le magistrat تمور تمزوارو مره، c'est le président de la République ما يزار وكذوذ مره يرنا يزرب بلي le président يتاكور، le président يسترافيكي les élections باش يغال président de la République يسترافيكي داكشي ديال المعنى ال message يكتاكي ال peuple اس يقارن كيني اقلي وخيرا اقلي ترافيكي باش يغال président كتشيني سلك محاينك. تسمى هذا institutionnalisé quoi. il est institutionnalisé. نغور ماس ادخل يغال ديدنا ماس مقارنة ميمون ماس ميمون. نعم حسين. الو. سلي. سلي غاشي ماس ميمون justement شنو يعني اذا ما استنيت اللي تصوالي تسرتي تصوالي ضم شكويت ثلاث مورث يعني تصل الهضور ديال لنا في ذريمنا قاعد يغالن في الفساد كي قلان mais كاين دي خارف العيد كي الفساد ماشي يوني قلان يعني ماشي كاين الفساد كذريمن الى الفساد اسرثي الى الفساد ديال الذمسه الى الفساد دي كلش يعني malheureusement. ما فكر على كل حال 3 دقائق je vais essayer هذا غاد فكر رايو. ايه bien sûr. Les fonds détournés يتسوينا برا les biens mal acquis ماذا دريمان ماذا الشيء ماذا الى قد نسمي ما كثير نض ذي ال préambule حسين كما باللي le chef de l'État monsieur Tebboune lorsqu'il a été disons élu en 2019, donc le lendemain de son investiture à la fonction présidentielle, c'était le 20, c'était le mois de décembre de 2019. يناد parmi مثلا كيدينا كني يناد كيني ال projet نو essentiellement الدراري ذا يتوكرن غير من يبني يركزن تولاوين فرا القانون زعما la corruption ماشي بهذا النظام qui sont comptés par milliers voire par milliards de dollars، millions de dollars. نكون مرة مالني هكا كني الحال نفرح الناس ودو كان شي بغا يهضر غير الناس تفاف او دو كان دوغاني ذري كي ثايدو كي نعرض انا من اين كنو ولا قرا انا من نعرض انا من كي الكوس الوساكيني. d'abord est-ce que cette opération a été lancée خاطر الشغل est-ce que cette opération de récupération, de restitution, de rapatriement des fonds et des biens mal acquis, est-ce que l'opération a été lancée؟ Si elle a été lancée, en direction de quel pays؟ انت ثامورث كوبيرا الجزائر غير تعرض كوبيرا الجزائر. est-ce que ما ميمون est-ce que الشعب الا قاد يزار justement الا قاد communiquer officiellement دينينا دات فلوفا est-ce que نغالا؟ اردني تسدو donc l'opération يكون زرا est-ce qu'elle a été lancée؟ الشغل نزرا officiellement nous savons rien، nous ignorons ما الا الشغل كي ضرر نودي ضرر. Contre qui a été lancée si cette opération a été lancée؟ Contre qui sont ces gens-là et qui sont les États avec qui l'Algérie aurait coopéré au niveau des banques, etc., etc. Non plus. Le montant des fonds, est-ce que nous avons à peu près, approximativement, à peu près les montants des fonds. Il a dit la dernière fois dans une conférence de presse, et puis deux journalistes, il fait un chiffre, mais c'est un chiffre qui n'est pas vérifié. Donc, la nature des biens aussi. Est-ce que nous connaissons la nature des biens? Les biens, ما الا كان les obstacles محسوب ما كان بوغورن يدمو الجزائر إذا مسالتا كي cette opération a été menée ذا شو بوغورن فانزر شو بوغورن دموكر كذاك دينا حسين كمسالتا كيني يقدر من يروح ماشي كذا كي راه دار درهم d'abord ماشي la justice ماشي القانون القانون لا l'Algérie s'est dotée des moyens juridiques, d'un arsenal juridique super bon. ولاش الهضره فاش تاقي في الساعه القانوني ماشي مشكل الساعه la justice كني بروحها ساعه les magistrats ساعه les parquets ساعه كلش ال problème عندنا ça suppose un État fort. Pour avoir un État fort, il y a la légitimité politique. La légitimité politique تتاكد الشعب. Tant qu'on سبدي دارا les institutions ديفغن ذ قدود. Tant qu'on سبدي دارا وكيني غاد نسبد ايغر اركازن تولا وين الا les institutions يجهدن parce que الشعب ذا قدود تسبدن pour avoir un État fort ونزمير راه ذواه. Est-ce que justement مس ايت ميمون justement تصيدي لان في الخبر كي الصباح كي ما كاين كي يسوجد كي وذافو justement ايوا كنا دفغني ركازنا كي ما حداد ما تحكوت ما كوني ما السعيده ما ذوياض ياك مره ويحيى سلال bien sûr بوشوار بقلان دي فرا تداوي اما كاين حوايجنا justement هات اكنس نسمى les capacités كي l'expérience كي بويكي بوكارسنا هات يون يوذن الجهات حقر ثيض donc ويا استقر الى قد دفغنا دوغال est-ce que الصح يبوض يعني تبوض الدوله او على ال degré. L'État s'est affaibli, il s'affaiblit davantage. L'élection, nous connaissons, il y a un déficit en matière de légitimité. Cette illégitimité des institutions, parce que nous l'avons vu, pour diffamation. Parce que j'ai dit que l'élection présidentielle boudait les Algériens, parce que j'ai dit que le référendum a été boudé par les Algériens, parce que j'ai dit que la peine à Guinée, c'est fantoche, parce que j'ai dit que les élections locales كيف كيف بدنا نودي بدنا niveau طرف لازم voilà des poursuites qu'un Algérien gratuitement pourrait subir. Parce que tout simplement, nous connaissons il y a un problème de légitimité. La légitimité, c'est un État fort, quel que soit. Parce que l'État fort est faute de Gougdoud. Il mais c'est le peuple qui a décidé que ce soit X ou Y qui soit le chef de l'État. C'est le peuple qui décide pour que la peine soit X ou Y en termes de majorité. C'est pas n'importe qui, c'est le peuple. Tant que الشعب أڨيني و يسعى واليس dans une élection libre ادي سبدر كازون تولا وين راه فرنتا تقيم الدوله تضعف ما تقيم الدوله تضعف وردن نتا يدريمن ونبنوا الدوله ونسبدا l'économie ونخدم كرا تنتاولي المورتاكينيا parce que tout simplement le malheur de l'Algérie سبحان الله. Il ne faut pas que nous perdons de vue ce problème. C'est un problème de légitimité. Même داخل تدار فيك تشيني اما راه واحد تهضر هاد المسألة ديال العرشي كنا داخل تدار فيك افدروميك ما الا غادروميك كيسبدي دارا ويتعدى راه واليك زرنا مدنك ذا شو وزنا ذا شو تسويق ذا شو سي تفغو. C'est ça. Oui. C'est pour ça qu'il faut نصب à une échelle plus réduite. ادنوغال مس ايت ميمون ادنوغال تمسرتاكي ثوراكي ادنوغال تمسرتاكي ثوراكي واليك سبحان الله. ثاني قيم يدنا مس ايت ميمون ارزقي ما مارت يبولدي دنا ارزقي ما مارت تقارن درني ذري من شحال وياكي نهضر دياكي في تمثال تاكي قدري مناكي بغانا درن ودوغال نارا تسلط دي maître ايت ميمون شو ديقار ما ولاش la transparence ولاش الدوله ولاش الشفافيه ولاش la légitimité ونزمر نروح هكا تمثال كاع داكياك تكركاز. زول فلاون زول يعني les invités نيك يعني زول ويدي دي سوالين المغاربيه donc تهضرمت ولا غف سريريت قدري من يتفكرني كان قبل. Donc وكيني وين يوم باللي كذا من كيني في ديار الحكومة كي لنا كي تورا نحسب يا ربي ويسينا راه كيتلحوا تمورتا كينيا ناغ ويسينا راه les fondements ال pouvoir تمورتا كينيا اللي دري من كيني لنا يتوكر قبل donc الى الحكومة كي تورا ورتوغينا il n'a pas الحكومة كينيا n'a pas la volonté, n'a pas l'intérêt de غاتن ديال parce que c'est une continuité, parce que au fond des choses ساعة باش يبدلن الحكم لان avant 2019, c'est une continuité, c'est un clan du régime يغلظ un clan نظام dans le but de garder beaucoup plus, de garder, de sauvegarder le système. Et ils sont arrivés à sauvegarder le système. Et وين في سميت طبون الى استغلظ الغاشيه كي يستغلظ personnellement يستغلظ mais يستغلظ وين يومنا باللي ادياري دريمان. ادياري دريمان, donc il a fait les élections sur ça, donc يضرب c'est un point très important, mais وين يومنا donc وين يومنا يدن يزران بلي غلب بلي كتدير donc ارزقي مامار قيم كان يذيك دعنا كان واحد نوالي la vidéo اكي justement ادن سليمة ستبون ودو على غورج. قال باني عارف وين الاموال تاع جماعة العصابة وباني نسترجعها وقادر نجيبها. نجيبها. كيف يعني؟ نجيبها، نزيد ناكد لك ما نقولش. ماذا بيا تقول لي؟ لا ما نقولكش. لأن البعض قال باش ياخذوا احتياطاتهم. لا ما نقولش، انا نعرف منين نجيبها، نعرف وين راها موجودة، نعرف منين نجيبها. عارف المكان؟ الاماكن مش المكان. أماكن. بلدان في بلدان. ما نقدرش ما نزيدش نسال في هذا الموضوع. لا، لان امور تتطلب نوع من السرية، لا المتحرين ولا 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 ولا. المهم انا التزم الراي العام باش يعرف شحال القيمة تاعها. 10 ملاير، 5 ملاير، 20 مليار. 10 ملاير. لا نتكلم على الدولار طبعا، ما نتكلمش 10 ملاير دولار يا حسرة، وين راه 10 ملاير دولار؟ يا لطيف اكثر. شحال يعني؟ ما نقولش. توصل 50 مليار دولار؟ ما نعطيك حتى رقم، اسمح لي. اسمح لي. ارزقي مامار تسريض ستة سمح لي مازال ولا شماك تحت رقم. الو oui. ايه ناكد باللي c'est pas possible غير parce que c'est le même système قلنا اتورا ال système قلنا الا نقبل يا كان الا la corruption, c'est l'indépendamment du régime. ماذا قالت la corruption, ال régime اللي يروح parce que ماشي كتدخل الريجيم. ما تقدرش عندنا climatique. يسعى يدريمن يتاخد يفرقيت غف سميت غف في les soutiens، صافي يعاوننا في les soutiens. Donc ذاك يطفن يكون c'est pas يكون on n'était pas vraiment un pays très riche ديك من البترول اطاس، ولكن هاد الريجيم كاين مليح يسعى des soutiens ويسعى غينا في مليح تطفى غير تورا. Donc ذاك اذا يتيجان يطف اش الصنديد حسين. لا الو الو الو. Oui ارزقي نسلاياك. D'accord, donc كمله. Donc c'est la corruption, donc وين يزرع باللي وين en plus de ça ماشي حاجة اللي كيبني لان كان كان كغا الحبس كلان ديال la corruption, même l'équipe كاين تورا تبوني n'est pas dans des affaires. مش نزرع باللي كاين دينا وين فلاس ويحيى كاين يروح l'argent des ال secteur كويناس du bâtiment, de l'habitat ميغلان قلا ال ministère de l'habitat حشار بك زرع. تموت الهري. Donc c'est une façon de dire باللي la corruption سكينة ديكس. Donc يوم ديك السنة يزمر هذه حرب في la corruption parce qu'ils sont tous des corrompus, ils sont tous des corrompus. Donc وين راه يمن باللي كتبوا هو كاين الحكومة كاين تورا غادي il cherche Oui. اديار باللي كيدير كاين يروح وكاين يتكذب وكاين إيه بصح يا رزقي استقسي النظام est-ce que ذي دري منيثنا شغل بصح نغ ذي مذلنا كيف غانا تسوفغن, c'est surtout ça la question, parce que كاين دينا غايتميمونا شي قار c'est très compliqué كاين دارني دري منا كي مدنا كزران, mais est-ce que c'est pas une manière ذا وكاين تسوفغن الحباب نسن parce que لان وي كذا قلنا ساكي قلنا ديال الحبس ولا وغالا ندسا كاع الحكم. C'est pas compliqué mais c'est pas ça le problème. C'est le problème, il n'y a aucune volonté. Parce que يكون دار نزل من بالك نسني غاد تجبذن. اما كتسينا الناس يونون لا propre جمال يعني وايض شوار un corrompu جمال وايض شوار تخدم تذكر من شوار corrompu، donc c'est ça. اما كوري جمال سيني وايض شوار تكرم. On est dans cette logique وزيد هكذا ساون باللي avec المشمله كينيا زمري حي، donc c'est politique بالك ils sont en train de préparer هذا تسفانو كي لاندي حبس les opinions مثل les détenus les années 90 زمري حي تسفان كرا كرا les détenus كيني d'opinion كاينين نخدم من الشمله تسفانكم الدينار ويناتي on reprend à zéro، voilà donc. Oui، خير يا رزقي دوغال غورك في العيد. Un point في الشغل كي كان في ذريمنا كي par exemple تفكر مثل كان كنت سمورت القانون دغا الصح تلا justice ديال الجزائر. زاد انا كثورا غيتسكن داك كينيا ميدي هضر تبون. تبون، oui. Les paroles ني دينا كينيا ويسوغال راه président de la République هذه يقيم côté هذه عندنا la justice اديني عند لاني يدري من كي puisque زامني لان يكون تسمى. يقول شي قرا اسدنس justement فوا لاكي ادنس la vidéo كي ودنو. ونوريك الخطة نتاعي انا. اعطيك هذه خليها عليا انا. شوف، مجرد ما نعطيك الخطة يتاقلموا معها ويصيبوا la contre خطه، alors pas question. la contre خطه شي قالوا زعما راه ودينا غندير ندير من ولا شنو غندير ولا. خطي لو كان تسمورت القانون دات la justice الهضور ني دينا ماشي ذا كافير ذا parce que ثم اثنين تيدي la campagne électorale، je pense pendant la campagne même la deuxième كاين c'est que دينا normalement يكون لي la justice indépendante، le procureur نغ un juge اذلين un dossier اثي داوين اذ نظام اذا لأن شو غنكشيني par exemple y a un meurtre لا الا يموت بعض مقانا كام اديني زرات ميدي عدا انا كايني اكاوين اديني ذا شي الزرد نتا يوغا président de la République ثوران كيني وني شفان par exemple في ذري من كيف هضرنا كي رانت ال sujet شغل pardon demandé فرنسا ميوثن ولا شاد هضر كفانا سناكل les sujets اجفذن فرنسا العدو الى قد demander السماح اما demander السماح يا باراي ما قلا رزات parce que ساكيني زعما ما demander تسمحي فرنسا تفكي ذري من حبس سيدي من كي كان يستاكض انفاسو تسكري ذري من سيدي الساكيني par exemple الساكي au lieu هذه يروح هذه يقلب الدياوين ذري من كيني انفاس ذري من كي روحان ايفان تسوغال نارا parce qu'il faut savoir une chose تاكي c'est les lois ديال l'Occident. راك تفكر المثل دا دي فرنسا par exemple premièrement باش دارني ذري من كي صافي ركزنا كذا عندي la justice ديال الجزائر يحكم من فلاسن باش دارني ذري من كيني باش دارني ذري من كي غادي نروح نداوي les jugements ني غاد demander ني فرنسا سنتر فرنسا ne reconnaît pas déjà les jugements اكي الجيريا هي كتخدم toute une enquête et tout. و deuxièmement فرنسا وتسرر غير من c'est la même chose يدير من كي les pays étrangers، ça veut dire يدير من كي ماذا قال par miracle ازكى خاطر روس تعرفنا راك الجزائر ناس القانون الجزائر par miracle كدو غالني يدير من كي بالك كدو غالنا كي ديسي بالك واحد 60 ans 80 نهار الزاف ويرنو تسوغالنا راه هو ياسين كان هضرنا ذاك كي ونرجع الدراهم ونرجع وهم يا سيدي يدير مني قلان فارا ils ont été investis اخدمن اسخدم من les économies تمورا النظام وكثني تسرى راه ولو كان وزرا غير alors الساكين كوين يشفان كيني par exemple. L'histoire من les experts قال même غالند تسوغالنا ياك. وتسوغالنا راه un petit pourcentage en plus الى زمرات تقيم 20 ans 30 ans. دورو وتسوغالنا راه قرا ماذا قال ال pourcentage كيف تهضر كي يجيب بالك ديوغال وذي 50 سنة ذا ساون تاكي c'est des procédures نهضر في les procédures juridiques ارزاف ثلا الحاجة النظام ناعك كوين يشفانك par exemple يدير من كيني ياك الجزائر مازال يتسلحوا مازال يستعاش مازال نساعد des rentes اساكين يدير من كي روحنا خويا غاتنا السماح اور دوغالناك اجتا غير دير من كواساكين غير وكذا الجزائري اجتا اكدود الجزائر اساكين اجتا سيدي من ساتن يتش نتا اساكين اجتي الجزائريين خدم انت مورتا اساكين اجتا غاساكين غنكوماسي غنفذو الجزائر à zéro ونحوج راه اثن ونحوج راه دار ميدري من كين parce que يدير من كين وثني خدم انت الشغل باش تخدم كان ال sujet يفراه دار وكذا الجزائري اكن هذا غتسون دي la révolution هذا غتسون l'état de droit كين حواج وهذا غتسون بلي الناس الى قد تقلع ما تروح ماذا تجم ذا ياكي تخلي في نوثني الا قد فن ال sujet. Voilà. Et justement, sinon, شملاكي بغانا نخدم انا كوبا يعني ماشي يعني لو اذا كيس شفيغ les émissions نخدم ذاكي ياك les invités ياك يذون plusieurs fois ناد بلي لم ياكين الشملاكي نسن إذن كان بوكاراسن كان donc كما كان واكي كاين لم الشملاكيني ذاك سمزوار كيف نخدم اما sur Skype اما ذاكيني كاين الشملاكي غاس ميدي يبدا ظني غاوند باللي نكورو من غيس والساعه راه يروح اين خدمت نوثني الشوالاكي خدمت c'est une guerre de clans كاراسن وغنعنا راه نكوني سوكدوذ الجزائري خدمت كوي كاراسن اكن تجمع ما نسن كوي كاراسن وين لا ندير الحبس داير سوفان لان ذيك لا ندير الحبس سوفان تنيت. Ça veut dire الحاجه غادي يسن اروكذوذ كيني اروذافو ونستخدم راه les intérêts كوكذوذ نكونوا تنحوج راه ونزرى باللي كاكواين ادي كناسا كيني اروذافو يا كيني غمصباطلي ويخدم راه les intérêts كوكذوذ. انا اقدر نو كان اما في ذري من اما في المشمله كاع اما في كاع كاع نحوج l'ancien ministre de شاكيب خليل. شكيب خليلي لا خدم un mandat d'amener international 15 15 سنه الحبس نانا كيوكر des milliards des milliards. ايوا غاديك شمدي شويه يقول معلم في l'escorte مهنا جبار حكينا 20 سنه يغال دار يغال بس ايت ميمون بس ايت ميمون امشي يعني ندث دو ثمورث ما إلا يعني نتوالي ياك تمثال نوثني زي الجهه ما ديرين هكاكي نخدم parce que الخبر راسا غادي نهضر داغنا في لام الشام اللي خدم داك تواريخ اما كنا نخدم لام الشام وكذا كي ندي برا les opposants كشمان سيدي mais le flou ياكي ما يعني المنمي. حسين ما سمح ضيو قبل تهضر لم الشمله كي كان نكمل والو هو في مسألة كيني كيدري يروح لك كيني en termes procédure تمسات la procédure. يعني ولا الشيء اسمحي ما سيت ميمون ولا كذا كان دينا وكذا بلي اليزابيث في السنات la reine l'Angleterre تموت ثورة كان كيكي voilà كمل ما سيت ميمون. ما سمح ضيد voilà كان مسألة la procédure comment rapatrier les fonds كاين les biens mal acquis فين نهضر كيني. C'est des procédures على كل حال qui sont prévues par un certain nombre de textes. تمزورت ماشي ندير تموت واحد سيك زعما در il faut que ça soit à l'initiative d'un État mais en direction d'un partenaire, d'un autre État. Par exemple, كنا من نهضر فرنسا donc إذا من كي يروح كي قادر فرنسا إلا قد coopérer d'abord. Il y a des procédures qui doivent être lancées auprès de l'État qui reçoit. مثلا ولكن يجمعني ذا من يثمورثني غير بيانين غير يبيد il est fuite de capitaux, etc. Donc il a qu'à coopérer. باش تكوبيرا c'est un dossier à présenter, c'est présenter un dossier. Les pièces يقلقنا ذي ال dossier il a des preuves irréfutables, des preuves irréfutables. محسوب ما نرد باللي فلان يبون إذريمان ماشي سوا كان خمس l'enquête نا إلا قادين بلي فلان يبون إذريمان واش نتفكر les instruments إلا قان نتفكر التاويلات إلا قان باش كني ثمورثني خاطر c'est son territoire خاطر c'est sa souveraineté ولا انت déclencher l'enquête à l'initiative de l'État demandeur. Donc c'est pour ça que c'est un peu compliqué en termes de procédure déjà. Donc ça prend énormément de temps en termes de procédure. C'est une lenteur à tenir. باش كنا تصور صرلي حسين. Oui. صرلي راك ثاني تي تليفون اللي كنا معنا سلاياي. Donc, je disais que donc c'est des procédures qui sont un peu compliquées, un peu complexes, باش تصور تمورت هذا الفغينس. وكاين la procédure. Oui. صلي سلي غاشي ادنو غورش ما سيت ميمون y a un petit problème, y a un petit problème كان Skype ادو غالا غورش ارزقي مامارت ارزقي ما تقول تصن الوقت امش ارزقي مامارت وكنا دنفاقش طالما كي دنفاقش ال flou ياكي يعني يركدو فناكي ما نزمر دنيني ما وكان نفاق كده يبقى obligatoirement حاجه يعني c'est nécessité يقال ودي الحكم ودي الحكم انا نقول des problèmes هنا كان toujours تمثال كينيا. On peut pas y aller loin, on peut pas y aller loin, on peut pas y aller à on développer ni l'économie, ni on تغير l'état de droit, ni la corruption تقيمة بزاف. Voilà, donc c'est ça. Donc il y a, on n'a pas, si les Algériens n'arrivent pas à faire une rupture avec le régime guinéen, donc on va continuer à les problèmes. C'est une nécessité. Un exemple, si les Algériens n'ont pas fait le 1er novembre, c'était sous la domination française, sous la colonisation. Donc c'est un petit peu, c'est la même chose. Les Algériens c'est bon, sinon jusqu'à les générations les générations. هكا كاع ثقيل. Voilà, c'est évident. C'est الحكومه كينيا tu peux rien faire. زعما طيب تروح غير c'est une mafia qui حكمت تموت. Ils sont là pour prendre l'argent du pays, le transférer à les pays étrangers pour leur propre intérêt. Oui, ça date pas d'aujourd'hui, ça date depuis longtemps. شحال les milliards de dollars qu'ils ont transférés تورا يعني وكان داكشي من يدري من هذاك des milliards ما كان تعدى la période اللي بوتفليقه, ils vont refaire la même chose. Voilà. Ils vont refaire la même chose. Donc, si les Algériens n'arrivent pas à crier, à faire une rupture avec ce régime, à le chasser, donc ils vont le subir. Voilà. تنمير يا رزقي يعطيك الصحة ميد اللي يدنا article نظن ايت ميمون يغال دينا ايت ميمون كمل لديني ايت ميمون. ايه tant que نتعطل نكوني dans la restitution, le rapatriement des fonds, et si cette opération est réellement véritablement lancée, tant que نتعطل, ça sera une occasion, une opportunité pour les auteurs du crime guinéen de réinjecter de les investir, de les blanchir, tout simplement. Donc là, on est à peu près dans cette situation-là. C'est الجهة ميد لم الشمل كاع حسين كما قال نسكي في مالنا لم الشمل ça suppose حاجه. L'initiative, est-ce que le pouvoir a pris une initiative de telle sorte à accorder un crédit à une espèce de لم الشمل qui voudrait. با نوالا شنقريحه يهضر فلاس mais تبونو دي هضره oui. ولا شو l'initiative؟ Le pouvoir, est-ce qu'il a lancé une initiative, une conférence nationale des partis politiques, la société civile, Non, une espèce de rencontre avec les partis politiques élargie, un projet autour d'un un texte autour d'un projet, des perspectives dans le rachat, mais il n'y a pas d'initiative. C'est encore une fois une arnaque politique, une diversion. Même encore une fois, parce que le pouvoir aussi, le déficit de légitimité, il ne peut pas lancer d'initiative. ولا جوارات دونيفاس من غير وإذا قداش نزيد وإذا نسرين depuis 62, y a rien à dire. نكون نهضر في la société civile, la société civile digne فين يقدر ما les associations, la société politique, les partis politiques d'opposition, il a le FFS, il a le RCD, il a le MDS s'il n'était pas gelé, il a ودي ما le PT لا c'est pas moi ماشي كادي فكنا على كل حال. Mais وكاذني قالوا حنا ايت ميمون ذاغن ولا وكاذني زمرنا كدني نكون des partis وكاذ قالوا حنا مقري جلالي رحابي le FLN RND روحني بعد عبد العزيز روحنا زراند اسمي دفغ نخدم داك les déclarations ناند بلي voilà لا مش شامل. Je n'ai pas dit le contraire. Ce sont des partis politiques, rien à dire, ils sont agréés, les militants, c'est un projet. Mais une initiative va se lancer par le pouvoir, mais il faut qu'il y ait une adhésion des populations. Les populations, elles sont tous liées à des partis politiques, de l'opposition dans ce pays. Quel que soit, même là, dans la difficulté, difficilement, je suis dans un parti, on est militant dans un parti, nous allons nous aller pendant 30 ans, nous allons les difficultés qu'on rencontre un parti politique sur le terrain, il ne peut pas exercer de la politique. Des chefs de parti qui sont poursuivis en justice. Vous vous rendez compte, en 2022, avec ce عهد جديد dont il nous parle, les chefs de parti, il y a des partis qui sont gelés, l'UCP, le MDS, il y a des associations qui sont ايت ميمون عندك استفراث ايت ميمون ايت ميمون مازال دقيقه عندك استفراث امشي نفاق justement c'est très ساكي. تفرات ولا اكدني حسين ما زرع تفرات اكدوذا اكي قرر نكون تفرات tant qu'il n'y a pas de le retour à la. Légitimité, le retour aux élections libres, transparentes et démocratiques. أكينا صح مازال دايره تباتيني كي تكمل كي. Malheureusement, moi, j'ai pas de solution. La seule solution هو من كما ما كنزرنا les millions d'Algériens, c'est le retour aux élections libres et démocratiques pour pouvoir instaurer un régime démocratique réellement issu de la volonté populaire. C'est une solution politique à travers les urnes, librement organisée. تنميرت ايت ميمون، يعطيك صحة مد يدنا في العيد. La solution ايت ميمون ارزقي كيف كيف، presque c'est les mêmes، الى قد نوغال justement الشرعيه، la légitimité. ثورة زرد la solution ديال الجزائر كاين، mon avis, il y a deux solutions. ثلاث مزورو ثاقدنا كاكي الى obligé الى قد الشرعيه، الى قد les élections libres، اين يفوتيو كذو دار ديفان. Mais le problème, c'est que les élections, elles sont pas libres ديال الجزائر. Toujours الى trafic، toujours نكمل، toujours كيون وفريد كين لا كاين toujours ال trafic، les militaires ونسيني هو نتي تسرسن. La deuxième solution, c'est une solution radicale, radicale. Je ne sais pas après la fin des choses. Les militaires يحكم تامورث، دي مغارن يحكم تامورث او فنار بدكرن les jeunes officiers، parce que غران فغن تصرف لسن الجزائر، هذا نموا تجميل ديال الجزائر كاين صرف فلسن، parce que دري من الني صرف فلسن دي دري من الجزائري. اذكرن des jeunes officiers اذ قلعن les يمغارنا كي وتفكني وكذوذ. Je pense ساكي c'est une solution radicale. داكي كان اذا العسكر هذا يكسن العسكر، parce que ماذا كذوذ. Est-ce que يعني ثم نظ 100% non من غيرها، mais زعما كاين بالك 50 50 مع 40 60 اشيمي، parce que اساكي اسمح لي اساكيني لان ورو تفاميلت لان عسكريون يكفغان تفدل، c'est des officiers يكفغان تفدل، ولكن ازمير نارا ولو نارا مك، parce que امغارنا كيني يعني c'est un système, il y a un système gangréné. لا ودي قال justement في العيد في ال sens كي ما كاين في l'armée ثوريه كي دخل الى الحراك يعني. بكر الى الحراك. كيف اين بديت تفنى كي دي فرا ما كان justement داين نظرنا كان يدخل بكر. Exactement، لا même داخل ولاش la stabilité. ثورة ديال العسكر ونهضر راه في كوستيمين، c'est une vitrine. نهضر في يحكم le pouvoir de fait، وين يحكم العسكر. لاني مغارنا كيني غلقن كلش، mais vraiment لان des jeunes officiers غران فهمن زران la situation مك زران زكا غم كاثي لي لو كان تكمل كاكيني، ولكن وقضنا راه كنا راه تيلوفا. وسعنا راه un poids. وسعنا راه un poids، mais ال problème ساكيني les clans، لان les clans ياكيني كسنا كوكا راسني غادي يخدم لا مش شامل اثن كشمو كاع الحبس وفغدو كاع كاع الحبس وكذا كيني ils n'ont rien à voir avec le changement وكاع كدني هكا كيني. Mais il y a des officiers qui vont تبدلن ان شاء الله تبدل، c'est une solution radicale. Il y a un autre, juste un dernier point, puisque نقدر la fin de l'émission. نكفغ غادي ثغري اكوي جزائريين ولا قرا نتسو إمحبسنا الراي مثلا plus de 300 ومازال هاد السوال ويذ الى ندي برا المزيان نثناوين. وإلا قارنتو نهضر 300، plus de 300 prisonniers يمحبسنا راي قلان. وإلا قارنتو باللي دي فيفري 2019 ارساكيني لان plus de 6000 اكس حبسن. Oui، العيد جميع يعطيك الصحة مثل ثنمير في مسايت ميمون، ثنمير في مسار زقيمة مارت. كنا مثي كنا وذاك دير قيم نيضنا ارمي ترا وندينا يعطيكم الصحة. كنا تسمكتي غا ما كاين ضبط الحكومة تجدد شيران سنين غلفنا ثلاثة دي بوند جدد ويا ضد الناس نيم ياكل la reine اليزابيث تيسناث ايغ موثن الساقي. Voilà، ثنمير في متقيم يدنا قيمة ديالنا رزق ان شاء الله.